ڀلي ڪهڙي به آهي. ويندي ويندي هڪڙي ته ساراهه ڪيانس چنڊيء جي جيڪا خاصيت آهي. ڌڪ دشمن نه وڃائجي مان، هيء ته منهنجي رڳ رڳ جي راڻي آهي. نه اها حقيقت آهي. ڀلي ڪهڙي به آهي. ٺيڪ آهي اپني بياس کي جڳ ڪو هنسايا يار، بن ڪي تماشا ميلي ۾ آيا. ڀلي ڪهڙي به آهي پر هڪڙي خانداني هن جي آهي. ٻڌاء مان ڏينهن جو ته ٻنهي جا رڌڻا الڳ هوندا آهن. رات جو. ڀلي رات جو مان ٻارهين بجي گهر پهچان، هڪ بجي پهچان، ٻي بجي پهچان، مون کان سواء زندگيء ۾ ڪڏهن ويچاري کاڌو نه کاڌو آهي. اها واقعي آهي. سڀ خوش ٿي ويون. مس ماين جي ساراهه نڪتي اٿس موهي کان. نه حقيقت اٿو. ڀلي رات جو ٻي بجي پهچان، اڄ تائين مون کي ياد ڪونهي جو هن ويچاري مون کان سواء کاڌو هجي. ان جو ڪارڻ آهي. جيا آهي نه نالو. نه حقيقت ڀلي رات جو ٻي بجي پهتو هجان پر ويچاري ڪڏهن مون کان سواء کاڌو نه کاڌو آهي ان جو ڪارڻ آهي جو مان جڏهن گهر پهچان رڌيان. لڳي ٿو توهان کي به هٿ لڳل آهن. نه هڪڙي ڏينهن ته چين ٿي رات جو راجو ڀائي اوچتا اڄ هاڻي ساڙ سڀ ويٺو ڪڍان. رات جو چين ٿي سوائين ٻارهين بجي وڃي پاڙي وارن جو در کولڪائين. پاڙي واري پريشان چي جيا هيڏي مهل؟ چي ها ڀيڻ تنهنجو ويلڻ کپندو. پاڙي واري پريشان چي موئي ويلڻ جهڙي شيء گهر ۾ ڪونه ٿي رکين؟ چي نه مان ته ڊزن ڊزن آڻيندي آهيان. ڪي اڇا ٻئي چوٿين ڏينهن هڪڙو ڀڄڻو پوندو ليٽ سيٽ اچي پوء شيوا ڪندي آهيان نه. سو آخري ويلڻ اڃا ڪلهه رات ڀڳو آ. وري 12:15 ٿيا آهن اڃا رن پٽ آيو ڪونهي. سو اڄ به شيوا لاء ته کپي نه. هوء ويچاري خانداني ڏاڍي سدوري مائي ويچاري ڪڍي ڏنيس. چيائين ها ادي ۽ ڀلي ويلڻ کڻي وڃ پر ٿورو تڪڙ ۾ واپس ڏئي وڃجان ڇو جو منهنجا به هي اڃا آيا ڪونهن. ادا جيئن مان آيس، مون پنهنجي گهر جي گهنٽي وڄائي، فليٽ ۾ پهچي ۽ گڪو ٿي ويهي رهيس. مون کي ته خبر هن هوء ائين مئي ڏائڻ وانگي پئي نهاريندي، مٿي ڳچي هن جي مٿي هوندو، مان گڪو ٿي ويهي رهيس. هن به در کوليو، هٿ ۾ ويلڻ ته تيار هوس. مان بامبولا پائي اندر گهڙي ويس. چنجي کي ڪوڏ ٻيٽ پئي. پر اڌ منٽ کان پوء آواز ٻڌڻ ۾ آيو، شپ شپ، پٺيان ڳچ ڪري ته هي ڀولڙو وڃي ڪيڏانهن ٿو؟ پوء ته چنڊي ويلڻ سوڌي اڳيان مان پٺيان جيا جيا. اهڙيون ڊوڙون پارايائين چنڊيء مون کي، ڀڳوان جو قسم، مان سهڪي پيس، منهنجي ڄڀ ڪتن وانگي ٻاهر لڙڪي آئي. گهر ۾ تڏهن روم ئي ٽي هئا. سو هڪڙي روم مان ڊوڪي ٻئي ۾، ٻئي مان ٽئين ۾، هڪ مان ٻئي ۾، ٻئي مان ٽئين ۾، هڪ مان ٻئي ۾، ٻئي مان ٽئين ۾، هڪ مان ٻئي ۾، ٻئي مان ٽئين ۾، چنڊي سهڪي ئي نه. پوء نيٺ مان ته اهو سيٽي پلنگ آهي نه، ان جي هيٺان سيٽ ٿي ويس. مان جڏو هوس، مان ته سيٽ ٿي ويس. هاڻي اها درياء شاهه جي ديڳ، اها اندر ڪٿان گهڙي؟ منهنجي لاء ته سرڪشا ڪوچ. مان ته پلنگ جي هيٺان سيٽ ٿي ويس ۽ چندي پريان پئي ويلڻ ڏيکاري چي نڪر ٻاهر. چي مان نه نڪران. چي نڪر ٻاهر. چي مان نه نڪران. چي ڇو؟ چي مان گهر جو ڌڻي آهيان. منهنجي مرضي مان ڪٿي به سمهان. اڄ مان هتي سمهندس. هي چي چنڊو هي ته هتي سمهندو ڪو. ويلڻ ته هٿ ۾ شپاڪ اڇلي ڏنائين. ٻئي ڏينهن تي ته ٻوٿ تي پٽا ٻٽا ٻڌائي نڪتس. راجو ڀائي کي اچيو چيائين، ڇا ٿيو اٿئي پرمانند، ٻوٿ کي پٽا ٻڌايا اٿئي؟ مون چيو، ڀئيا هي نه رات گهر واريء گل هنيو. گل هنيو؟ گل ۾ ايڏو گاهه. گڏيء جا پٽا ٻٽا ٻڌائي نڪتو آهين، رتو ڇاڻ ٿي موئي. گل ۾ ايڏو گاهه، مون چيو هي گل گلدستي سوڌو ڇنيو. تڏهن به راجو ڀائي پاڻ مان ته فائدي ۾، چي ڇا جو فائدي ۾، ڏند ڀڃايا هئي؟ مون چيو ها هن تماڪ کائيندڙ آهي نه ته هن پاسي واريون ٻه ڏاٺون ائين سڙي ويون هيون. ڊاڪٽر وٽ وڃان ها ته 500 کن ڦري ها. جيا فوڪٽ ۾ ڪڍي ڏنيون آهن.